സമയം. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ക്ലിയർ ആവില്ല. VPN ഓൺ ആക്കാതെ ക്ലിയർ ആവില്ല. ഞാനും സൗദിയിൽ തന്നെയാണ്. ഇപ്പൊ ക്ലിയർ ഇല്ല. കട്ടാവും, ഇടക്കിടക്ക് കട്ടാവും. ഇപ്പൊ കട്ടിങ് ഉണ്ടപ്പോ നമ്മൾ ഇടയിൽ വരുമോ, ഓട്ടോമാറ്റിക് വരും. ഞാൻ കുറെ പരിശ്രമിച്ചു നോക്കിയതാണ്. അല്ല, ഇന്നലെ ഞാൻ 3 മണിക്കൂർ ലൈവ് ഇട്ടപ്പോൾ കുഴപ്പമൊന്നുമില്ല, സുഖമായിട്ട് വർക്ക് ചെയ്തിരുന്നു. അതാ ചോദിച്ചത്. ഇപ്പൊ കട്ടിങ് ഇല്ലല്ലോ. കട്ടിങ് ഉണ്ടെങ്കിൽ പറയാം ഇൻഷാ അല്ലാഹ്. ഇലാ ഹദ്റത്തി ജമീഇൽ അംബിയാഇ വൽ മുർസലീൻ. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز وإلى حضرة أشك الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد لبيب فرمي قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഈ ദിവസത്തെ തുടക്കത്തിൽ നമുക്ക് ചൊല്ലാം. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. الحمد لله. അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് വളരെയധികം മഹത്വമേറിയ ഒരു സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന് സമമാണെന്ന് മഹാന്മാരായ ആളുകൾക്ക് പഠിപ്പിച്ചു തന്ന ഒരുപാട് അത്ഭുതങ്ങൾ നിറഞ്ഞ ഒരുപാട് അത്ഭുതങ്ങളുണ്ട്. ഒരുപാട് മജ്ലിസുകൾ നമ്മൾ കേൾക്കുന്നതാണ്. മക്കളില്ലാത്തവർക്കും സാമ്പത്തിക പ്രയാസമുള്ളവർക്കും അങ്ങനെ തുടങ്ങിയ ഒരുപാട്. ഇപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره
ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും നീ വിജയിപ്പിച്ച് തരണേ റഹ്മാനെ. ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. താജുൽ ഉലമ പറഞ്ഞു തന്ന സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് കടങ്ങളൊക്കെ വീടാൻ വേണ്ടി പറ്റാവുന്ന നല്ലൊരു സ്വലാത്താണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഇതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് കടങ്ങളിൽ മുങ്ങിക്കിടക്കുന്ന ആളുകൾക്ക് റബ്ബേ നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനെ. ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന നാവിന് ചൊല്ലാൻ വളരെ എളുപ്പമുള്ളതും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആലക്ക് ഏറ്റവും ഇഷ്ടവുമുള്ളതുമായ നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന ആ തുലാസിൽ ഏറ്റവും കൂടുതൽ ഭാരം തൂങ്ങാൻ കാരണവുമാകുന്ന ദിക്റാണ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ നിന്ന് സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നാരിയത്ത് സ്വലാത്ത് എല്ലാ ദിവസവും 11 പ്രാവശ്യം ചൊല്ലുന്നവർക്ക് ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശലോകങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്നതുമായ എല്ലാവിധ ആഫത്തുകൾ, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ, പൈശാചികമായ ഷർറുകൾ, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്ർ, അങ്ങനത്തോടെ എന്തൊക്കെ ഉണ്ടോ അതിനൊക്കെ വലിയ കാവല് കിട്ടുന്ന രക്ഷാകവചമാണ് സ്വലാത്തുൻ നാരിയ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 11 പ്രാവശ്യം എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുന്നാരിയ ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു തരണ റഹ്മാനെ.
അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്ന്, മുസീബത്തുകളിൽ നിന്ന്, ഇടങ്ങേറുകളിൽ നിന്ന്, മറ്റുള്ളവരുടെ പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന്, ഇബ്ലീസിന്റെ കിടിവലകളിൽ നിന്ന്, കണ്ണേറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സർവ്വ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകളിൽ നിന്ന്, സർവ്വ തടസ്സങ്ങളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾക്ക് ഒരു 3 സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖുദ് ബിയദി അല്ലത് ഹീലതി അദ്രിക്നി. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ റബ്ബേ ഈ മജ്ലിസിനെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. സ്വലാത്ത് കൊണ്ട് വിജയിച്ചൊരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ മഹാന്മാരുണ്ട് അല്ലാഹുവേ. അവരുടെയൊക്കെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. ഈ ഒരുമിച്ച് പ്രഭാത സമയത്ത് ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും ഹബീബായ മുത്തുനബിയുടെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ, കേൾക്കാൻ, അതിനെ പ്രോത്സാഹിപ്പിക്കാൻ വന്നവർ റബ്ബേ ഹബീബായ തങ്ങളുടെ പൊരുത്തം ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാൻ പോകുന്നത് ദുആഉൽ കർബാണ്. ദുആഉൽ കർബ് നമുക്കറിയാം ഒരുപാട് മഹത്വമേറിയ ഒന്നാണ്. ടെൻഷനും പ്രയാസങ്ങളും വിഷമഘട്ടങ്ങളൊക്കെ വരുന്ന സമയത്ത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ദിക്റാണ് ദുആഉൽ കർബ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ ആത്മാർത്ഥമായിട്ട് എൻ്റെ വിഷമങ്ങൾ മാറണം, എനിക്കിപ്പോൾ കിട്ടുന്ന എനിക്കുണ്ടാകുന്ന ഒരുപാട് പ്രയാസങ്ങളുണ്ട്, ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടുകളുണ്ട്, അങ്ങനെയുള്ള എല്ലാവർക്കും ഓരോ പ്രശ്നങ്ങളുണ്ടാവും. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഓരോരുത്തരും ഒരു 3 തവണ ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങൾ ചൊല്ലിക്കോളൂ. അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ചൊല്ലുന്ന കേൾക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും നീറുന്ന പുകയുന്ന എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണോ റഹ്മാന്. പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണോ റഹ്മാന്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അലീമുൽ ഹലീം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റബ്ബുൽ അർശിൽ അലീം. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العليم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബ് ചൊല്ലുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റബ്ബേ. എല്ലാ പ്രതിസന്ധികളിൽ നിന്ന് നീ കരകയറ്റണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 33 ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് പരമാവധി നമുക്ക് ചൊല്ലാം. എനിക്ക് ഡ്യൂട്ടിയുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്.
أستغفر الله العظيم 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 പോയ പറഞ്ഞട്ടോ أستغفر الله العظيم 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 അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാ എല്ലാ ദോഷങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടു പുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരെയും റബ്ബേ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ ഞങ്ങളുടെ ജോലിയിലുള്ള പ്രയാസങ്ങളൊക്കെ നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ മനസ്സിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു തരണേ റബ്ബേ മക്കളില്ലാത്തവർ പറഞ്ഞവരുണ്ട് ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ ഞങ്ങൾക്കുള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ അല്ലാ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഒരു 3 തവണ പാപമോചനങ്ങളുടെ നേതാവ് എന്നറിയപ്പെടുന്ന ഒന്നാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ രാവിലെ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ ഇവിടെ ഇരിക്കുന്നവർക്ക് എന്തായാലും അതിൻ്റെ ഗുണം കിട്ടും രാവിലെ ഒരാൾ ഇത് ചൊല്ലുകയും വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിൻ്റെ അവകാശികളിൽ പെടുന്നുള്ളതാണ് വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലി പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിൻ്റെ അവകാശികളിൽ ഉണ്ട് അപ്പം എല്ലാ ദിവസവും 2 നേരം കഴിക്കേണ്ട മരുന്നാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ആത്മീയമായ മരുന്നാണ് പറഞ്ഞത് രാവിലെ വൈകുന്നേരം കഴിക്കേണ്ട മരുന്നാണ് ഇത് കഴിച്ചു കിടന്നാൽ അഥവേ നമ്മൾ അസ്രാൽ വിളിച്ചു കഴിഞ്ഞാൽ മരണപ്പെട്ടാൽ സ്വർഗത്തിൻ്റെ അവകാശികളിൽ പെടുന്നുള്ളതാണ് ഇൻഷാ അല്ലാഹ് അപ്പം എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ടൊരു 3 വട്ടം ചൊല്ലിക്കോളും اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت
أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മരണം ഖൈറാകുന്ന സമയമെല്ലാം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിലെല്ലാം ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേര് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള നമ്മുടെ വിജയത്തിൻ്റെ രഹസ്യവും നമുക്ക് കിട്ടുന്ന അനുഗ്രഹവുമൊക്കെ അങ്ങനെ തുടങ്ങി ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് കാരണമാകുന്ന ദുനിയാവും ആഖിറും രക്ഷപ്പെടാൻ കാരണമാകുന്ന ഉറപ്പുള്ള ഒരു അമലാണ് സ്വലാത്ത് എന്നുള്ളത്. ധാരാളം വർദ്ധിപ്പിക്കുക. അള്ളാഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങളുടെ വിഷമങ്ങൾ, നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ ഓരോരുത്തർക്കും ഓരോ പ്രശ്നങ്ങളായിരിക്കും. അവരോടൊക്കെ വിഷമങ്ങൾ മനസ്സ് കരുതിയിട്ട് പടച്ചോനെ സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നിങ്ങളെ വിഷമങ്ങൾ ഇനി മാറ്റിത്തരണം നല്ല നിയ്യത്ത് വെച്ചിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലിക്കോളൂ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാർക്ക് സഹോദരിമാർക്ക്, സ്വലാത്തിൻ്റെ മജ്ലിസ് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഹബീബായ തങ്ങളോട് സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസിനെ പ്രോത്സാഹിപ്പിക്കുന്നവർ, അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിലെങ്കിൽ കാണിച്ചു തരണേ അല്ലാഹുവേ. ഈ ലോകത്തിൽ നിന്ന് വിട പറയുന്നതിന് മുമ്പ് ആ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം ഒന്ന് ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്കൊന്ന് നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. അല്ലാഹു, എത്ര മഹാന്മാരാണ്, എത്ര മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സ്വലാത്തിലൂടെ ഹബീബിനെ കണ്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തുനബിക്ക് ഞങ്ങളൊന്ന് പരിചയപ്പെടണം റഹ്മാനെ. അവിടത്തേക്ക് ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളൊന്ന് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ പ്രണയം ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഖബറിൽ വെച്ച് മുൻകർണ കീറ് ചോദ്യം ചോദിക്കുന്ന സമയം ഞങ്ങൾക്ക് കാണിച്ചു തരുമ്പോൾ ഇത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളാണെന്ന് പറയാൻ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്ലിസിനെ കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ കരങ്ങളാൽ ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഈ മജ്ലിസിൽ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളും ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഞങ്ങളൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ എല്ലാവരുടെയും മുറാദുകൾ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
200 സ്വലാത്താണ് നമ്മൾ ചൊല്ലിയത്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. വറ്റാത്തൊരരുവിയാണ് സ്വലാത്ത്. എൻ്റെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് ഇനിയും ആ ഒരു സ്നേഹത്തിലൂടെ ജീവിതാവസാനം വരെ ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലി മുന്നോട്ട് പോവാൻ നമുക്കെല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ഹൃദയത്തിലുള്ള എല്ലാ ദുസ്വഭാവങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മാറ്റി തരുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരിമാരുടെയും എല്ലാ മുറാദുകളും ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, രാത്രി നടക്കുന്ന ഹദ്ദാദ് ബുറുദ മജ്ലിസുകളൊക്കെ സമയം കണ്ടെത്തി പങ്കെടുക്കുന്ന, ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും കിട്ടുന്ന ചാൻസുകൾ നോക്കിയും കണ്ടും പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ഉമ്മമാര്, ഉപ്പമാര്, സഹോദരിമാര്, മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, അതുപോലെ കഴിയുന്നതുപോലൊക്കെ ലൈക്ക് ചെയ്തും ഷെയർ ചെയ്തും സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും നീ ഖൈർ ബർക്കത്ത് നീ നൽകണ റഹ്മാനെ. അവർ നൽകുന്ന ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും ലൈക്കുകളും ഷെയറുകളും അതൊക്കെ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. നിന്റെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരാണ് നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണോ റഹ്മാനെ. അർഹമായ പ്രതിഫലം അവർക്ക് ഇരു ലോകത്തും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബർ നീ സ്വർഗ്ഗ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖാനുഭൂതികളും ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിൻ്റെ മജ്ലിസിൽ ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്നവർ, സഹകരിക്കുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് അല്ലാഹുവേ അതൊക്കെ ഖബൂലാക്കി മരണസമയം നീ നന്നാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ദുനിയാവും ആഖിറവും നീ രക്ഷപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. 300ാമത്തെ സ്വലാത്ത് അത് കഴിഞ്ഞിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നിർത്തമാക്കി 200 രാത്രിയോ അപ്പോഴൊക്കെ നോക്കാം ഇൻഷാ അല്ലാഹ്. ഡ്യൂട്ടിൻ്റെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇരുന്നൂറ്റി
ചെയ്യുമ്പോൾ പഠിക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ് 250, 500, 600, 700, 250-ലധികം നമ്മൾ ചൊല്ലിയിട്ടുണ്ട്. എനിക്ക് ഡ്യൂട്ടിക്ക് പോകാൻ സമയമായി. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നഹ്മഹു വയുകാഫി മസീദ. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ഷുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ വയസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, നിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബുടെ ഖബറിൽ എത്തിക്കണം റഹ്മാനെ. മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ. മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു തആല വസല്ലം അലാ ഖൈരി ഖൽഖി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ നബിയിൽ ഉമ്മി വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. നിങ്ങൾ നൽകിയ ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും ലൈക്കുകളും ഷെയറുകളും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പരിപൂർണമായി സ്വീകരിച്ച നാളെ ആഖിറത്തിൽ വലിയ പ്രതിഫലമുള്ള അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന ഈ ഭാഗത്ത് നമ്മളെല്ലാവരും ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക് എന്നും പറയുന്നത് പോലെ ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നടക്കുന്ന ഈ രാവിലത്തെ മജ്ലിസിന്